عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو اميد آهي ته خوش هوندو جي دوستو منهنجو نالو شهزاد علي آهي پاڻ سنڌي آهيان تان خوش آهيو ٻيو خير آهي طبيعت صحيح آهي مزي ۾ سڀ خير خيريت اسان ڪندن شادي هال ۾ آيا آهيون توهان جو به ڪڏهن چڪر ٿئي ته ڪندن شادي هال ۾ چڪر لڳائجو اسان جو ڪزن آهي الله حياتي ڏيس رميز احمد لاشاري صاحب ان سان گڏ ويٺا آهيون اينڊ دعوت اڃا ٿوري ليٽ آهي اسان ويٺا آهيون. صفائي سان ٽيبل وغيره سڄو اسٽاف وي وي آء پي آهي صفائي سان ٽيبل رکيا اٿن ۽ صاف سٿري ماني صاف سٿرو ماحول صاف سٿرو هال ۽ ماني وي وي آء پي ڏيڻ جو طريقو سٺي طريقي سان ڏين ٿا ۽ V V I P stand V V I P system V V I P hall. V I P طريقي سان ڪرسيون table V I P hall سٺو. هي پارڪنگ آهي ٻاهر ڪيتريون به گاڏيون ويگو ڪار سسٽم سڄو رکيل آهي وي وي آء پي سسٽم ٻاهر رکيل آهي پارڪنگ ڪيتريون به گاڏيون هجن پارڪنگ ٿي وينديون پارڪنگ جي ڪائي دقت ناهي ۽ هي وي وي آء پي هال آهي سٺي ۾ سٺيون ڪرسيون رکيون اٿئون سٺي ۾ سٺي ڊيڪوريشن ڪئي اٿئون. پاڻي، پليٽان، صاف سٿرو ماحول ۽ هي گيٽ آهي ڪندن شادي هال جو gate V V I P ۽ هي کاڌا خوراڪ ڏيڻ جو سسٽم صاف سٿرو آهي ۽ توهان کي به گذارش ڪجي ٿي ته توهان ڪندن شادي هال ۾ بڪنگ ڪرايو ۽ توهان اچو بڪنگ ڪرايو ۽ صاف سٿري ماني صاف سٿرو سسٽم صاف سٿرو اسٽاف. ته خوش هوندو وري توهان جي مهرباني thank you ٿورائتو توهان جو ڀائين جو ٿورائتو انهن شادي هال ۾ جيڪا دعوت هئي دعوت ۾ آياسي ڪندن هوٽل آهي ڪندن هوٽل ڪندن مسجد ڪندن شادي هال ٽومپو تي آياسي دعوت هئي سنگت سان گڏ ۽ توهان جو سائين ميان داد هاء اسڪول 1 ۾ پٽيالو اسان جو دوست پيارو سائين الله ڏنو الله خوش رکي آباد رکي ۽ توهان سان گڏ آهيون توهان جو ٿورائتو آهيان. ڪندن شادي هال هوٽل جي اڳيان گاڏيون بيٺيون آهن جنهن ۾ توهان کي ڏسائي سگهان ٿو سامهون گيٽ آهي ڪراس ڪري آياسين ڏسي سگهو ٿا اسانجو دوست هڪڙو سڏي پيو ان سان ملڻ هلون پيا ۽ دعوت ۾ آياسين ان کي به گاڏي پنهنجي آهي ۽ مون کي به گاڏي آهي مالڪن سان گڏ آيم مان منهنجا دوست منهنجا پيارو سائين السلام عليڪم جاني ڇا حال آ شيشو ته هيٺ ڪر شيشو ته هيٺ ڪر سائين منهنجو دوست آهي سائين السلام عليڪم سائين سائين ڇا حال آ خوش آهيو ٻيو خير آ ٻاريون باء باء ڪر الحمدلله الله جي سڀ خير تمام خير خوش آهيو ٻيو خير آ ٻاريون سائين گاڏي اوڏو بيٺي آ سائين ڀلي ڪري آيو بابا دوستو سائين مهرباني مهرباني اسان کان مهرباني مهرباني thank you سائين اسان جو پيارو پيارو دوست آهي ڪراچي ۾ گڏ هيو وري ڪراچي وياسي هاڻي اينداسي ڪراچي تنهنجو پويون به آيو هوم ڪراچي آيو آيو ڪنفرم آيو سائين منهنجو دوست هيو پيارو السلام عليڪم منهنجو دوست آهي سائين پيارو راهب علي لاشاري ڊرائيور منهنجو پارٽنر شفٽ جاني منهنجو ڀاء ماجد آ ماشاءالله ۽ توهان دوستن جو ٿورائتو. ڪندن هوٽل جي اڳيان مسجد شريف آهي جيڪي جيڪي نماز پڙهڻي آهي ته هتي نماز اچي پڙهي اسان جا دوستو توهان جا مهرباني توهان جو ٿورائتو هي وڏي مهرباني سائين توهان جي وڏي مهرباني thank you سائين وارن وٽ اسان واپس موٽي آيا آهيون سائين آهن سائين السلام عليڪم بابا سائين اسانجو سائين انعام الله صاحب ماستر رٽائر ماستر ايترا لفظ چئي مان خدا حافظ چوندم thank you.